میں کھڑا، تساں پچھے ݙیکھݨا تاں ݙیکھ گھنو۔ کہ میں وقت نبی دی نعت کھڑا پڑھدا، بسم اللہ۔ آئے، سݨ عرض میری تے بھائی، او کدی آ غریباں دے گھر۔ جیڑھا چاہندے حضور میرے ویڑھے آوے، ذرا آواز کھڑی کر کے سبحان اللہ آکھو۔ او کدی آ، او غریباں دے گھر۔ سید لجپال پہ نعرہ تکبیر، فرماؤ سارے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سید السادات، پیر طریقت، رہبر شریعت، پیر حضور قمر، شبیر قمر بخاری صاحب تشریف فرما ہن۔ تمام احباب تشریف رکھو، زیارتاں وی کرو تے سائیں دا بیان سݨسو۔ ماشاءاللہ۔ حضرات تشریف رکھو، محبت نال، محبت نال تشریف رکھو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ سائیں دے چہرے دی زیارت کرو ذرا، نعرے دے جواب ݙیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، جنہیں دا انتظار ہے، سائیں تشریف گھن آئن۔ میری اور آپ سب دی بڑی خوش نصیبی کہ جتھے ایسے عظیم خطیب جنہاں کوں دنیا ݙیکھݨ واسطے سکدی ہے۔ بسم اللہ۔ حضور قبلہ پیر سید شبیر قمر بخاری صاحب، اللہ تعالیٰ آپ کوں سلامت رکھے۔ میں ہݨ خالد صاحب زیادہ حائل کوئی نہ ہوساں، سائیں دے درمیان اور انہاں عاشقاں دے درمیان۔ بسم اللہ، اللہ تہانوں خوش رکھے۔ ہݨ مینوں مختصر کرݨ ݙیو، جیڑھا کجھ میں پڑھدا کھڑا ہم، او میں ہݨ چھوڑ ݙتے۔ ہݨ میری ݙو چار اشعار سݨ لو، اوندے بعد انشاءاللہ اجازت۔ آئے طیبہ والیا ڳل تیرے اتے مکڑی، تیرے اتے مکڑی، اتھے نبیاں وی ہوݨا، اتھے ولیاں وی ہوݨا، ساری خدائی تیرے اتے جھکڑی اے۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکڑی اے۔ سوہݨا ڳل تیرے اتے مکڑی اے۔ علم پڑھیا اشراف نہیں ہوندے، جیڑھے ہوون اصل کمینے۔ پتل پلیت نہیں بݨدا سونا، توڑے چڑھیے لال نگینے۔ او شوم کنوں داد نہیں ملدی، توڑے ہووس مال خزینے۔ بلھے شاہ بغیر محمد دے نہیں جنت ملدی، بھاویں مریے شہر مدینے۔ جے ٻول سڳدے ہو تاں سارے ٻولو سبحان اللہ۔ سوہݨا ڳل تیرے اتے مکڑی، حبیبا ڳل تیرے اتے مکڑی۔ اساں لوک جو یار فقیر ہسے، اساݙی ذات کتھاں ہے، تیݙی ذات کتھاں ہے؟ ساݙے ہتھ کاسا ہے، تیݙے ہتھ شاہی، تیݙے نال رلوں اوقات کتھاں ہے؟ اساں پندھ کریندے، او سئیاں دیر نہ کر، ساݙے لیکھ دی اے خیرات کتھاں ہے؟ اساں اطہر پکھی واس ہسے، کئی رات کتھاں، کئی رات۔ ہک واری تاں پڑھو چا اے جملہ، سوہݨا ڳل۔ سارے، سارے پڑھو چا، سوہݨا ڳل۔ ٹائم بڑا تھوڑا ہے۔ نبی سچے دا فرمان ہے، مسافر دی دعا قبول ہوندی ہے۔ اے مسافر ہاں، تہاݙے نبی دا نوکر ہاں، جھولی چا تے کھڑا۔ اللہ سوہݨیا، جیڑھا عاشق ایہو جملہ دل نال میرے نال پڑھے، او تک موت نہ آویس، او تک موت نہ آوے جے تک نبی دی زیارت نہ ہوویس۔ میرے سائیں تہاݙی آواز سݨسن، تہاݙے حق دعا ݙیسن، بسم اللہ۔ میں آہستہ پڑھدا تہاݙی آواز سݨݨ واسطے۔ ایہو جملہ تساں پڑھݨے میرے نال۔ سوہݨا ڳل۔ سوہݨا ڳل، سوہݨا ڳل تیرے اتے مکݨی، طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی۔ توجہ، اساں پکھی واس فقیر ہیسے، در ڄاݨ سنڄاݨ تے آئے۔ نہیں تیں جیہا کوئی لجپال ملا، ساری دنیا چھاݨ تے آئے۔ او ساکوں در توں خالی سئیاں نہ موڑیں، بس دامن تاݨ تے آئے۔ اڄ سبقت رڄ رڄ پن گھنسوں، کئی وسدے بھاݨ تے آئے۔ جیڑھے پنݨ آئے ذرا ٻولو نبی دے ناں تے۔ بسم اللہ۔ سوہݨا ڳل۔ جنہاں دیاں فرمائشاں رہ ڳیاں، انہاں کول معذرت۔ میں ہک شعر مولا علی دی بارگاہ اچ، ہک شعر مولا۔ او جیکوں نعرہ علی دا نہ بھاوے، او ساݙی محفل دے وچ او نہ آوے۔ ایویں نہیں، نعرہ حیدری، جیندے بازو سلامت نے علی دے ناں تے کھڑے کرو، نعرہ حیدری، نعرہ حیدری۔ او ساݙی محفل دے وچ او نہ آوے، جیڑھی چندرے، جیڑھی چندرے منہ کوں ملی، اوندی سڑ سڑ تے عمراں ڳلی۔ شعر آخری پاک حسین دی بارگاہ اچ، اوندے بعد اجازت، کیونکہ میں خود آکھیا نا میں میزبان ہاں، اور میزباناں دے حق نہیں بݨدا کہ جیلے سائیں آ ونڄن ول چمبڑے لاون۔ بسم اللہ۔ آخری شعر سݨدے ہو مولا حسین دی بارگاہ اچ، بھئی میں بڑا راضی کھڑا تہاݙے تے۔ بسم اللہ۔ ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے، صدیق ڄاݨے، عمر ڄاݨے، عثمان ڄاݨے، علی ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے۔ مجاہد بھائی، اے شعر تہاݙے واسطے۔ رزق منگ لے، رزق منگ لے، مال منگ لے، خالی جھولی دے وچ لال منگ لے۔ رزق منگ لے، مال منگ لے، خالی جھولی دے وچ لال منگ لے۔ کیونکہ سخی ڄاݨے، سخی ڄاݨے، دارین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین، جنت ڄاݨے تے حسین۔ دنیا تے شفقت آ نکما، کرم کریسی حسین دی اماں، کرم کریسی حسین دی اماں۔ کیونکہ نوکر ڄاݨے، حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین۔ حضرات، بڑی محبت، اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ تھوڑی دیر تہاݙی ڈھیر ساری محبت ملی۔ زندگی رہی۔ جی، میں نیاز مند، میں آ ڳیا، میں خوش ہاں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ بسم اللہ۔ اے مہمان نواز ہن، اے مہمان نوازی دی اصل نشانی ہوندی ہے۔ سائیں آ ڳئے، ہݨ میں اے وی زیادہ ٹائم گھن ڳیا، بسم اللہ، کیونکہ میں ہالے شروع ہوݨا ہویا۔ اللہ نوکری قبول فرماوے، اللہ میرے بھائیاں دی کوشش قبول فرماوے۔ دل نال دعا کرنا، اللہ میری اس ٹوٹی پھوٹی نوکری دا صدقہ میرے والد کریم۔